But he fits. You don't want to put it together like this. And then here, layer with the face, fresh layer, lean skin. And again, the skin of the face is richly supplied with blood vessels, and it's highly vascular. And then, if you have facial laceration, and a cut wound to the face, again, they will bleed profusely like the scalp. Rhamnotinian is rich in sweat and sebaceous glands. And here also, it's common to find sebaceous cysts. More common to find something called acne. This might have the shabab. The acne is a silky blockage that the hair follicle itself because of dead cells or because of the secretions of the sebaceous glands, but then it gets infected. And this will produce acne like this. Then it's common to find acne in the skin of the face. This is the first layer, which is the skin. The second layer is called superficial fascia. That is under the skin and the subcutaneous tissue or superficial fascia. Superficial fascia is rich in fat, maliani fat. This area of the face, also is rich in fat. What is characteristic for the face? Your muscles, the skeletal muscles of the face, are inside the superficial fascia. Imagine the face, we do not have deep fascia. ما في deep fascia في الفيس. احنا عادة لما ندرس المصل نقول هي deep للdeep fascia. تكون surrounded by deep fascia. Except in the face there is no deep fascia ما عدا منطقة هاي بقى الاريا هون في deep fascia رح تاخذها مع الفارنكس اسمها بقو فارنجيال fascia. تمام؟ إذا the face has no deep fascia. The muscles of the face they originate mostly from the bones, of the facial bones and they are inserted into the skin. فبالتالي هم وين موجودين؟ إذا هم طالعين من البون وانسيرتد into the skin وفيش deep fascia معناته they are localized inside the superficial fascia. The movement or the contraction of these muscles will cause movement of your face. And that's why these muscles are called muscles of facial expression. تمام؟ إذا ما في deep fascia في الفيس. Again, رح نحكي عن general features of the muscles of the face. They lie within the superficial fascia. They take origin from the facial bones. They are inserted into the skin. كلها هاي features of the muscles of facial expression. We have many muscles for facial expression, لكن mainly, they are arranged into two or three groups. حوالين الاوربت, you have around the orbit muscles. You have around the mouth, يعني كأنه around the openings inside the face, or around the nose opening, three muscles. Around the eye of the orbit, you have muscles. Around the mouth, you have muscles. فبالتالي these muscles, they act as sphincter muscle, يعمل رح يعمل constriction opening, or they can cause dilation of this opening. يعني يعمل لهم sphincter action or dilator action. You know, they are arranged around the openings in the face. اللي مطلوب منك هدول الثري muscles. هدول الثري muscles. وفي other many muscles رح نذكرهم بس briefly مش رح اطلبهم منك. لكن in general, all the muscles of facial expression, even the muscle of the scalp اللي درسناها المرة الماضية اسمها occipital frontalis muscle, all of these muscles are supplied by facial nerve اللي هو العصب السابع. كل المصل supplied by facial nerve. To start with the first muscle, شوف شو اسمها. Orbicularis oculi. قلنا oculi يعني related to the eye. Orbicularis انها تلف لف around the orbital cavity لانها لافة عاملة زي orbit like structure. تمام؟ طيب. This is a large muscle, and in fact, this muscle has two parts. طلع عليهم two parts. You have this part, it surrounds the orbital margin, and it's a mean orbital part of orbicularis oculi. The other part here is inside the upper eyelid and lower eyelid. Eyelid, the anatomy, palpebral. Palpebral, يعني eyelid. إذا في عندك جزء من المسل surrounding the orbital margin, في part من المسل موجود في upper eyelid, و lower eyelid بسميه palpebral part of the orbicularis oculi. الاكشن طبعا supplied by اكيد branches of transmutation nerve. اذا بتتذكر من المره الماضيه منطقيا مين راح يعطيها؟ راح يعطيها زيجومات branch و temporal branch. مش طالبه منك مين البرانش exactly. يكفي انك تعرف انه branch of transmutation nerve. Now the action of this when the orbital part contracts, it closes the eye forcefully and suddenly. فجاه. فبالتالي this acts as a protective mechanism for the eye. مش معقول واحد يجي يدو يضربك بوكس في عينك. أكيد لا. You will close your eye forcefully. مين الجزء اللي سكرها forcefully؟ هو the orbital part of the orbicularis oculi.
طيب بالنسبه للفيرتيبرال بارت الموجود في الابر واللور اي ليف برضه ات كلوزز ذا اي لكنه ات كلوزز ذا اي جنتلي اند لايتلي يعني ديورينج سليب انت ما تنامش تسكر عينك يعني تسكرها لايتلي اللي هو الفيرتيبرال بارت فور اكزامبل ديورينج بلينكينج لما ترمش عينك ذيس از ذا فيرتيبرال بارت اوف ذا اوربيكيولار سيكوي اوكي فهمنا تمام نشوف الاوريجن اوف ذيس ماسل ذيس از ذا اوربيكيولار اوبننج هاي فتحه الاوربيت هاي الاوربيت المارجن باللون الاحمر this is the orbital part of of the muscle تمام في عندك هون على الميديال كورنر اوف ذا اي ليجمنت اسمها ميديال باتيكولار ليجمنت برضه هون على اللاترال سايد راح نشوف على اللاترال انجل اوف ذا اي في شيء اسمه لاترال باتيكولار ليجمنت هاي المسل بتيجي بتاخذ اوريجن من السوبيريور بوردر اوف ذا ميديال باتيكولار ليجمنت وبتلف then it loops and returns to its origin يعني على lower surface أو على lower border of the medial patellar ligament then orbital part بلف لفة كاملة حوالين ال orbital margin ال origin نفسه ال insertion طب نشوف ال patellar part patellar part اللي هو باللون الأخضر اللي هو again وين موجود ال patellar part موجود في ال upper eyelid وال lower eyelid صح it originates from medial patellar ligament لكنه it's inserted into the lateral هذا في الأبر آيلد أو في اللور آيلد برضه بياخذ الميديا فابريكال ليجمنت and it's inserted into the lateral palpebral ligament. This opening اللي between الأبر آيلد واللور آيلد بنسميها palpebral fissure. شو اسمها؟ palpebral fissure. كمان وأنت فاتح عينك طبعا مش أنت مسكر عينك وأنت فاتح عينك الفتحة هاي اللي between الأبر واللور آيلد it is called palpebral fissure. تمام؟ طيب المصل الثاني هيها it surrounds the mouth. The mouth opening. شو اسميها برضه لانها عامله لفه كامله اوربيكيولاريس لكن in this case اورس اورس من اورال اورال كافيتي فم اورال تمام اذا اسمها اوربيكيولاريس اورس هذيك شو كانت اسمها اوربيكيولاريس اوكيولار لكن this one اوربيكيولاريس اورس again it's supplied by branches from the facial nerve وواضح ان الكونتراكشن اوف this muscle will close the mouth او will compress the mouth والليبس يعني will compress the lips the upper and lower lips together تمام ما راح ادرس ما راح احكي لك اوريجن انسيرشن لانه اتس كومبليكيتد هاي المصل بتاخذ من البونز بتاخذ من الفيشيا موجوده في الجيل بتاخذ من الاذر مصلز اوريجن لكنها انسيرتد انتو ذا سبستنس اوف ذا ابر ليب اند لور ليب يعني اللي عامل الابر ليب واللور ليب عباره عن مصل يا جماعه اللي هي اوربيكيلاكس اورس مصل هي عامل سبستنس اوف ذا ليبس This muscle is very important. إذا كان مثلا مطلوب منك ثلاثة orbicularis oculi orbicularis oris مطلوب مصل هي بتعمل الشين and this is called vaccinator muscle شو اسمها؟ vaccinator muscle قلت لك بكر يعني related to the chin وعشان هيك قبل شوي ليش سموها بكر؟ الاوريجن اذا اجين وين موجوده هاي المصل هي؟ هي exactly it's called the substance of your cheek نشوف الاوريجن والانسيرشن هي بس كيف رسمتي؟ طيب ناخذ اوريجن من المكزيلا شوف وين بتاخذ اوريجن تاخذ اوريجن من المكزيلا تاخذ اوريجن من المانديبل تاخذ اوريجن من هاي الليجمنت هاي الليجمنت الترانس بتوين تيريجويد للمانديبل فبسموها تيريجو مانديبولار ليجمنت كمان مره الاوريجن اوف فاكسينيتر في بارت بياخذ من المكزيلا اوبوزيت للمولار تيث المولار تيث اللي هم الطواحين اللي ورا وفي بارت بياخذ من المانديبل بتوين المكزيلا والمانديبل تحديدا بين التريجويد فليت لازم تشوفها على السكال بين التريجويد تذكر التريجويد هذول متابعين لاي بون سفينويد تنزل ليجمنت للتريجويد فليت تو ذا مانديبل اسمها تيريجو مانديبولار ليجمنت برضه المصل التكس اوريجن فروم هير شوف وين الانسرشن واضح انه الابر فايبرز الابر فايبرز ذي ار انسرتد انتو ذا ابر ليج واللور فايبرز ذي ار انسرتد انتو ذا لور ليج بضل عندي فايبرز بسميهم سنترال فايبرز باللون الاخضر اللي جايين من المكزيلا they are inserted into the lower lip واللي جايين من المانديبل they are inserted into the upper lip and this will produce شيء اسمه intersection of fibers هاي المنطقة اللي عامل فيها الفاكسينيتر intersection is very important by the way بسميها modulus of the mouth and this is important in this prevents the drooling of saliva during chewing وانت بتاكل بتنزل الصلاه ليش مين عامل سترينكتر اكشن على الاعدل والضمار الانترسيكتنج فايبرز تمام نرجع للمصل ونحكي عن الاكشن اوف ذس مصل ذس مصل از فيري امبورتنت فيري امبورتنت لانها ات كومبريسز ذا تشيك اون ذا تيث يا جماعه جوه الاورال كافيتي
بين جوا الاورال كافيتي جوا سنانك يعني نتذكر جوا انسايد هاي تسميها اورال كافيتي بروبر. لكن بتوين ذا تشيك بتوين ذا ليبس اند ذا تيث هذا بنسميه البستيبيول اوف ذا ماوث. البستيبيول احنا واحنا بناكل مش لازم نتجمع الاكل في البستيبيول اوف ذا ماوث. مين اللي بيعمل كومبريشن للتشيك اجينست ذا تيث وبيمنع الاكيوميليشن اوف فود ان ذا بستيبيول اوف ذا ماوث؟ ذس مسل هي الماكسيمالي مسل. اذا ذس از ذا مين اكشن اوف ذس مسل. Again, it's important in blowing, whistling. لما تصفر, لما تنفخ. ليش سموها vaccinator? Vaccina باللاتيني هي هاي المشين الهورن الانسولين البوق. فبالتالي during blowing this muscle is compressed against the teeth. فهمنا الفكرة عشان هيك سموها vaccinator muscle. فهمنا هاي المسل؟ طيب again طلع لي. This is the mandible. بس في سكشن من المانديبل از ريموف. هاي المانديبل في سكشن از ريموف. هاي المرة الماضية حكينا عنها اسمها فاروتيك بلاند. وهي هاي المصل اسمها ماسيتر مصل وهي اشي من المصل الماستيكيشن رح تاخذوهم في الجي اي اللي هم دايت برودوس الماستيكيشن مش مصل الفيش اكسبريشن. اسمها ماسيتر مصل مش مهم هلا. ركز لي على الفاروتيك بلاند. والفاروتيك بلاند هاز ادكت اكسكراين بلاند. It produces saliva. When the drops saliva inside the oral cavity, معناته the duct of this gland that will تعمل piercing the cheek in order to open inside the oral cavity. فبالتالي مين راح تخترق منطقيا؟ It will pierce the vaccinator muscle. It will pierce the vaccinator muscle. Again, طلعني this is the vaccinator muscle. هذه نقطة رجع من المنزل أو من المنزل. في على vaccinator muscle pad of fat. يعني fat هون بزيادة شوي. بزيادة عن the other areas of the face. And we call this fat buccal fat. Buccal fat هو موجود related to the vaccinator muscle. تمام؟ Then again, this gland is a parotid gland. The gland in a duct. The duct it should pierce the vaccinator muscle in order to open inside the oral cavity. عشان to deliver saliva to the oral cavity. شو اسمه هذا الفات؟ اسمه buccal fat. Buccal fat. It's related to the vaccinator muscle. هاي المسل خدناها المرة الماضية في السكالب وهي frontalis muscle وهي part من لارج مصل اسمها اوكسيبتو فرونتالس. وقلنا again it's supplied by the facial nerve. وقلنا contraction of this muscle will produce transverse wrinkles of the forehead. صح؟ طيب هلا رح نحكي اوديستي الاوركيلاريس اوكيولاي. قلنا فهمنا الاكشن تمام. طلع لي هلا بتبلش المصل زي مش مطلوب منك بس اسمعها اتليست مره بحياتك وشوف الاكشن اوف ذيس مصل. مش مطلوبين هدول المصل بس اسمعهم. اول مصل اسمها كوريجيتر سوبر سيليار. طبعا رح تسمع اسامي غريبه عجيبه اليوم. Corrugator superciliar. هاي بتاخذ origin من superciliary arch وبتروح laterally to be inserted into the skin of the eyebrow. شو بتعمل لما تعمل contraction؟ أكيد راح تقرب ال two eyebrows together. Like in case of frowning لما كشف تمام؟ فبالتالي it will produce هذول ال vertical lines شفناهم ال vertical lines produced by the contraction of this muscle. Another muscle is the procerius muscle. This muscle تاخذ origin من nasal bone and then it inserts into the skin between the eyebrows. فبالتالي لما تعمل contraction this will produce transverse lines. صح ولا لا؟ إذا واحدة بتعمل لك vertical lines وواحدة بتعمل لك transverse lines. Both muscles are called frowning muscles. Are called frowning muscles. This muscle is called nasalis muscle. وطبعا في منها two parts. في منها transverse part لما يعمل contraction بيعمل compression للnostrils. وفي منها ايلر بارت هذول الوينج اوف النوز اسمهم ايلر تمام. وفي بارت بيعمل فليري بتفتح وبيزيد الاوبننج اوف ذا نوسترز. ذس مسل شوف اسمها ليبيتا ليبياي سوبريوريس الكوي نيزاي. الكوي يعني الايلر تمام. احنا جاي هون هاي المسل ليبيتا واضح انها ليبيس اي لب سوبريوريس ابر لب. الكواي شرحت لك من الكواي شرحت لك من الايلا اوف ذا نوز. ونين سايد لانه اتس ريليتد تو ذا نوز. شو تتوقع الاكشن اوف ذيس مصل؟ هي اوريجن من هون ونازل داون تو بي انسيرتد انتو ذا ابر لب. مع تعمل ميرجنج يا جماعه كل المصل اراوند ذا اورال كافيتي دي ميرج وذ ذا اوربيكولاريس اورس مصل. كلهم دي ار انسيرتد في الاوربيكولاريس اورس مصل. This muscle واضح انها الليبيت upper lip واضح انها تفتح النوسترلز تفتح النوسترلز تعمل dilatation للنوسترلز. This muscle اسمها الليبيتر ليبياي سوبريوريس فقط بترفع الابر lip جاي اوريجن من منزلها وبتسافر into the substance of the upper lip.
نفس مصل هدول تو مصل بنوم زي جوتيك أسبيجا ومالا هدول عضلات استعادة تمام they innervate the upper limb they give origin to the zygomatic bone and they are inserted again into the substance of the upper limb this muscle elevator and uli oris يعني it elevates the angle of the mouth it elevates the angle of the mouth again when you smile يعني معظم هذول المسلز اللي هم they move the upper limb we use them during smiling this muscle اللي هي the visorius muscle هي اكثر واحدة هي اسمها laughing muscle لانها it pulls The angle of the mouth laterally. تمام? It pulls the angle of the mouth laterally, but this muscle is called laughing muscle. هاي مين? الباكسينيزر. وشوف ليش سموها هاي الماشينة اللي اسمها باكسينا. عشان هيك وانت you use this muscle during blowing. فبالتالي سموا المنطقة كلها فكر يسموا المصل باكسينيزر المصل. معظم التيرمز في الاناتومي are derived from the Latin language. هاي الاسكيلاس اورس مصل قلنا It compresses the nerves. طبعا الباكسينيتر مع الاوبيكيلاريس اورس مصل هذول سناب شات مصل. تمام؟ Anyway, this muscle شوف شو اسمها؟ compressor and uli oris. يعني it compresses or it pulls the angle of the mouth downward like ايش؟ When you make what? Like this مثلا sad face. This muscle اسمها depressor labii inferioris واضح انها it pulls the lower lip downward أو تحرك the lower lip downward و this muscle اسمها mentalis mentalis شوف جماعة mentalis mental mental يعني related to the chin mental related to the chin يعني برضو له علاقة بالمنتل له علاقة بالمنتل this muscle is very important فكرها مش مهمة بس هي very important it takes origin from here من المنتل وبعدين تنزل downward and medially to be inserted into the skin of the chin. فبالتالي when this muscle contracts, it protrudes the lower lip. بتحرك lower lip للأمام. يعني when you drink, مين اللي بيمسك الكاسة؟ مين اللي بيمنع الإشي اللي أنت تشربه إنه ينزل؟ هاي يعني تعمل positioning to the lower lip during drinking. During drinking. وبرضه شايفين protrusion during pouting بنسميه. برضه تعمل protrusion للور ليب هاي اسمها المنتالس طيب شايفين هدول اللاينز اللي هم they are producing and produced by the action of the muscle of the muscles of the facial expression with time يا جماعة with time احنا طول يعني with aging the contraction of these muscles will produce wrinkles في الفيس wrinkles في الفيس عشان هيك تسمعوا على البوتوكس شو مبدأ عمل البوتوكس؟ انه نعمل انجكشن لماتيريال وهي الماتيريال بتعمل باراليسيس تو ذا مسلز بتعمل لهم باراليسيس فبالتالي انت لما عملت باراليسيس للمسل ات ويل نوت موف وهذا ذس ويل كوز ريليز اوف ذا رينكل لاينز وويز تايم بصيروا يطلعوا هذول الرينكلز ات ريست بنسميهم ريست لاينز ريست لاينز ديورينج ريست هذا اخر انجكشن شايفين كيف؟ فرق طبعا البوتوكس مش اي مكان هاب هازارد تذكر انه في نيرف سبلاي في بلوت فيزلز في certain points اللي بصير فيها الانجكشن certain points كل واحدة for certain line يعني هذول بنسميهم front line هذول forehead line slides اللي they are produced by frontalis muscle مثلا هذول slides يكونوا هون على lateral angle of the eye يسموهم crow's feet lines زي رجل الغراب يكونوا عاملين like this برضو هذا نعطي injections طيب في برضه عضلات they move the origin of the ear اكيد في الهيومن احنا ما بنقدرش نحرك بعض الناس عندها القدره على تحرك الاوريكل لكنهم in general in humans these muscles are not developed they develop more في الانيمال الانيمال they have the ability to move the origin in the direction of the sound ليش بضحك طيب شو اسمي هاي المصل؟ اوريكيولاريس مصل جاي anterior is an auricularis anterior muscle this muscle auricularis superior muscle و this muscle اسمها auricularis posterior muscle الله ليش تحاول تشغلوا زيجوماتيكاس مثلا زمان اشتغلوا طيب ضل عندي مصل this muscle is in the superficial fascia of the neck ولكن usually احنا بنذكرها مع المصل of facial expression ليش؟ أول سبب إنها it's like the muscle of facial expression يعني it's inserted into the skin موجودة في superficial fascia of the neck رقم اثنين إنها it's supplied by the cervical branch of facial nerve رقم
رقم ثلاثة بعض الفايبرز، لاحظ انه هاي المصل بتاعها البكتورال فاشيا ايام الجاهلية، فكرتوها شو البكتورال سنيجر والديلتويد ايام الفاشيا، بتاخذ اوريجن من الفاشيا اوفرلاين ذيس تو مصلز اند ذن ات اسنت ابوير تو بي انسيرتد انتو ذا لور بوردر اوف ذا مانديبل. وفي بعض الفايبرز ار انسيرتد انتو ذا انجل اوف ذا مانديبل، يعني they merge with orbicularis or smoker. فبالتالي هي بتحرك اللوجه، بتحرك اللوجه، and that's why it's considered part أو عادة بنشرحها كpart من the face، the muscle of facial expression. طيب contracting of this muscle what will produce؟ رح يعملك this إشي، هذا الإشي اللي هو shrinking and thickening and thinning، يعني بعمل wrinkles أو بجعل بعمل wrinkling of the skin of the neck، wrinkling of the skin of the neck. أي سؤال up to now؟ طيب هذه الصورة شفناها المرة الماضية وشرحنا different branches of facial nerve، وقلنا إنه facial nerve emerges from stylomastoid foramen، وشفنا stylomastoid foramen المرة الماضية وقلنا it's located بين المستويد والستايلوم، وأول ما طلع facial nerve أعطاك posterior branch سميناها posterior auricular، وهون طبعا رح أضيف كل مرة رح أضيف معلومة. رح يعطي هون برضه branch لأول muscles رح ندرسهم في النك، في muscles رح يعطيهم facial nerve before entering the substance of the parotidogram. وفي parotidogram it will terminate into the five terminal branches of the facial nerve. وانتبه رح ندرس other structures passing through the parotidogram في artery وفي vein. مين الارتري؟ حكيته المرة الماضية في الـ blood supply from the scapula. External carotid artery. ذكرته ولا لا؟ ليه يا جماعة؟ مش قلنا الـ internal carotid راح يخترق الـ base of the scapula ويدخل على cranial cavity؟ والـ external راح يعطي many branches، وآخر إشي it will pass through the parotid gland ويعطيك two terminal branches. One راح يروح upward اسمه superficial temporal artery، واحد راح يروح deep to the mandible اسمه maxillary artery. تمام؟ هذول two terminal branches of external carotid artery. لازم تعرف رح ندرس بين within the substance of the parotid gland the most superficial structure of the parotid gland هو الفاشيال نيرف. الفاشيال نيرف تمام. هلا رح نضيف كلمة زيادة على الفاشيال نيرف. This is the base of the skull اللي هي سميناها النورما بيزالس انترنا، بتطلع على البيز اوف ذا سكال انر فيو. طبعا هون موجود this is anterior cranial fossa middle cranial fossa posterior cranial fossa. اذا بتطلع The brain is divided بشكل عام. Our brain it has two parts, right hemisphere and left hemisphere. And each hemisphere is divided into lobes. Lobes. يعني تحت الفرونتال بون بسميها فرونتال لوب. تحت الفاريتال فاريتال لوب. تحت التيمبورال تيمبورال لوب. تحت الاوكسيبيتال اوكسيبيتال لوب. وهذا اسمه سيربيلم سيربيلم. And this is called brain stem. جذع الدماغ اللي راح يمشي through this foramen. This foramen magnum. And it continues as spinal cord in the jewel. بمعنى لما اخذت في اللاب اخذت in each fossa you have certain part of the brain. في الانتيريور كرانيال فوسا موجودين الفرونتال لوبس، في الميدل مين؟ التمبورال يا جماعه الفرايت اللي فوق، الفرايت اللي تحت الفرايت البون. في الميدل كرانيال فوسا you have the temporal lobe. طب في البوستيريور كرانيال فوسا what do we have؟ السيربيلم، السيربيلم ومعاه برين ستيم. السيربيلم وانتيريور تو السيربيلم برين ستيم. الفيشال نيرف، الفيشال نيرف emerges from the brain stem. اذا احنا هون في posterior cranial fossa في هذا البول اسمه pectoral bone أو temporal bone، وبالعربي pectoral bone يعني العظم الصخري. والpectoral bone is located exactly between the middle cranial fossa and posterior cranial fossa. يعني في surface منه anterior surface part of middle cranial fossa، والposterior surface of this bone is part from posterior cranial fossa. تمام؟ ايش اهمية البيترس بارت اوف تمبورال بون؟ It houses very important organ اللي هو الهيل. يعني جوا البيترس بارت اوف تمبورال بون يو هاف هيل انر اير، يو هاف ميدل اير، وهون ايش موجودة برا؟ الذكر اكسترنال كوستيك ميراتس موجودة اكسترنال اير. تمام؟ طيب ركز لو سمحت. راح يطلع من البرين ستيم تو نيرفز السابع والثامن الفيشيال نيرف و شو اسمه الثامن؟ اس بس صحيح في بس هون الباقي ولا شيء اسمه فيستيبيولو كوكليار هير. فيستيبيولو يعني فور بالاكس، كوكليار فور هيرينج. تمام؟ كوكليار يعني قوقعة. إذا رح يطلع تو نيرز السابع والثامن الفيشيال نيرف والفيستيبيولو كوكليار نيرف، أول ما طلعوا بروحوا بلاقوا هون اوبننج. اسمع بدي أحكيها قصة بس فيري امبورتنت لو سمحت، هذا موضوع مهم. أول ما يطلعوا إذا بتتذكر هون على الـ temporal bone outside كان في فتحة سميناها external acoustic meatus
طب جوا هون وهذا الترس هون تابع راح يؤدي للإير جوات الإير. طب شو اسمي ديس اوبننج انترنال ابستيك ميتس السابع والثامن والباس ثرو ديس ميتس. طب الثامن لا قدامه الانر اير خلص راح ينتهي انسايد الانر اير مش بيجيب سنسيشن الانر اير سواء سنسيشن اوف هيرنج او سنسيشن اوف بالانس انتهى البستيبلوك اوف هير. طب الفيشل نير الفيشل نير راح يضل ماشي في الفيترس فورت اوف تمبورال بون له سيرتن كورس ريليتد تو ذا انر اير اند ذا ميدل اير and then it emerges from foramen between the styloid and mastoid وراح اسميها foramen styloid mastoid. اذا لازم تفهم انه الفيشل نير it has a course here inside the vitreous part of temporal bone يعني راح يمشي جوا العظم نفسها. طب نير ماشي جوا العظم يعني ماشي جوا شو شو اسمي المكان اللي ماشي فيه النير فيشل كانال. اذا في شيء اسمه فيشل كانال بيمشي فيها النير له certain course في vitreous part of temporal bone and then it emerges from الستايلوماستويد فوريمن. نشوف هون هاي هي الستايلوماستويد فوريمن ركز لو سمحت هيك هذا السكشن لايك ذس تمام. هاي البرين ستيم طالع منه الفيشل نيرف اند التعبن بيستقبل كوكليار نيرف هذا الفيترس بارت اوف تمبورال بون انسايد ات وي هاف انر اير ميدل اير اكسترنال اير انر اير ميدل اير اكسترنال اير. الفيشل نيرف باللون الاخضر راح يمشي above the middle ear بعدين إلى course related to the middle ear and it goes down to emerge from stylomastoid foramen وبعد stylomastoid foramen عارفين ال course تبعه عارفين ال pituitary gland اللي بينقسم لل 5 terminal branches. طيب then again this is the course of facial nerve. هلا يا جماعة في إشي اسمه facial nerve injury وين بتتوقع يصير damage للفاشيال نير في أي مكان من اللي ذكرته يعني ممكن why entering أو why passing through internal acoustic meatus صح؟ ليش؟ إيش ممكن يضغط عليه هنا؟ طبعاً nerve damage ممكن تكون stretch في النير ممكن تكون compression على النير ممكن تكون cut في النير. إيش بتتوقع إشي؟ إيش هون حكينا في القصيرة الفينية القصة الموضوع؟ السيربيلا في البرين ستيم أي tumor in this area can compress the facial nerve بس بهاي الحالة رح يعمل compression للفيشل نير مع الفيستيبلو كوكليار نير ورح تكون السيمبتومز paralysis الفيشل نير عن paralysis يعني المريض مش هيكون عنده القدرة انه يسمع فهمنا لانه رح يصير في دمج للفيستيبلو كوكليار نير. اذا هاي اول مكان ممكن ينصاب فيه الفيشل نير. ثاني مكان هو ماشي وين؟ جوا الفيترس بارت اوف تمبرال بون يعني within the facial canal. بتقولي هو ماشي في الفيشل كانال كيف ممكن يصير له دمج؟ اكثر من شغلة ممكن middle ear infection إذا الـ infection كان affect facial nerve ممكن condition اسمه inflammation of the nerve النيرف ممكن يصير فيه inflammation بنسمي inflammation في الأشياء اللي تحيط في النيرف اسمه perineuritis perineuritis لما يصير فيه inflammation في النيرف بيصير فيه swelling وانت المكان اللي already فيه أعلى facial nerve في الكنال it's already ضيقة يعني صح ولا لا؟ فالـ swelling of the nerve within the facial canal ممكن يعمل compression على nerve fibers and this will cause damage to the facial nerve. وين كمان ممكن يصير له دمج؟ As it emerges from the stylomastoid foramen وهو طالع برضو هاي الفورامن كتير صغيرة إذا صار له دمج هون أو صار له swelling أو inflammation in this area برضو this will cause injury to the nerve. وين كمان ممكن يصير له دمج؟ ممكن يصير له دمج هون As it يعني بعد ما طلع within the parotid gland يعني if you have parotid gland tumor this will affect the facial nerve. إيش كمان؟ lacerations of the skin of the face واحد انجرح في وجهه ممكن ينصاب الفيشل نير او one of its branches. ايش كمان؟ operations inside the parotid gland ممكن تؤدي الى damage للفيشل نير تمام؟ طيب what are the symptoms of facial nerve palsy؟ اجى الخواجبي هو اول واحد وصف symptoms of facial nerve palsy بعدين المناطق اللي حكيت لك عنها يعني لما يصاب الرايت فيشل نيرف وي ويل هاف باراليسيس اوف ذا رايت سايد اوف ذا فيس ولما يصاب الليفت فيشل نيرف راح يصير عندنا باراليسيس في الليفت سايد اوف ذا فيس بمعنى هاف اوف ذا فيس هاف اوف ذا فيس اللي هو اد ذا انجر سايد ويل بي اكسبريشن ليس يعني المريض بينبسط في نص وجه وبيزعل في نص وجه تمام يعني هاف اوف ذا فيس ويل بي اكسبريشن ليس يعني هل بقدر يحرك لو افترضنا انه الرايت فيشل نيرف از انجر Do you think you know, this patient is able to raise his eyebrow على the affected side? تقول له ارفع حواجبك ما يقدرش يرفع على هذا السايد. إذا there will be loss of transverse wrinkles of the forehead at the site of the injury.
طب لو سألت المريض close your eye forcefully، سكر عينك، تقدر تسكر عينه؟ لا. ليش المفروض يكون unable to close the eye؟ وما ان الاي مفتوحه all the time راح يصير في برضه في paralysis في الاوربيكيولاريس اوريس مصل. اللور ايليت راح يصير فيها drooping يعني تنزل لتحت. فبالتالي التير will overflow on the cheek. يا جماعه التيرز مش بس عشان تعبر عن حزنك. التيرز they are produced continuously. جلاند اسمها لاكريمال جلاند موجوده على اللاترال سايد اوف ذا اوربت سوبيريور لاترال سايد اوف ذا اوربت. هون بالضبط موجوده اللاكريمال جلاند. اللاكريمال جلاند produces tears والtears they cover the anterior surface of the eyelid. بعدين بتجمعوا هون على الميديال اسبكت. وباي ذا واي مش كلهم بينزلوا على التشيك، فقط small part of the tear of the tears بينزلوا على التشيك. بقيتهم رح ندوسهم رح يروحوا على النيزل كبير. بقيت التيرز رح تروح على النيزل كبير. شو أهمية التيرز؟ It's important for the lubrication of the anterior surface of the eye wall. تعملها lubrication، تمام؟ عشان هيك لما يصير في overflow of tears رح تنزل التيرز على التشيك، معناته رح يصير إشي اسمه dryness of the eye. Dryness of the eye. عشان هيك one of the يعني لأننا بنحكيها interventions in case of facial nerve injury أو in case of Bell's palsy، سموها Bell's على اسم الخواجة اللي قبل شوي، تمام؟ In this case بتحكي للمريض انه يلبس نظارات او بتحط gauze to cover this eye to prevent the dryness of the eye. The dryness of the eye is very dangerous انه راح يعمل dryness of the cornea القرنيه، لما تعكر القرنيه this will affect الفيجن، تمام؟ طيب بدي احكي لكم هاي المعلومه رح ناخذها بعدين بس اسمعها. Facial nerve is a mixed nerve. احنا اخذنا الموتور بارت منه فقط، لكنه it's a mixed nerve فيه sensory وفيه motor وفيه parasympathetic fibers and it supplies three glands. Facial nerve راح يعطي submandibular gland, sublingual gland وراح يعطي lacrimal gland. وين بيعطي هاي البرانشز؟ هي برانشز فور ذيس جلاندز. وهو ماشي في الفيشال كانال راح يعطي برانشز، راح يدرس بعضها وبعضها بتدرس اماكن ثانيه to supply parasympathetic for certain glands of the head apex. يعني لو مصاب الفيشال نيرف before giving off the branch for the lacrimal gland برضه راح يصير في loss of lacrimation وبرضه هذا راح يؤدي الى dryness of the eye. يعني in all cases سواء قبل ما يعطي البرانش for the lacrimal gland او بعد ما يعطي البرانش for the lacrimal gland راح يصير شيء اسمه dryness of the eye. طيب بنطلع هون الانجل اوف ذا ماوث برضه هون على affected side راح يصير في drooping of the angle of the mouth وراح يصير في drooling of saliva. ليش؟ بسبب الparalysis of which muscle؟ vaccinator muscle. vaccinator muscle paralysis راح يصير drooling of saliva. بشكل عام بشكل عام you have facial asymmetry. ليش؟ لانه when the opposite side المسلسل هذول they are contracting فthey are pushing the other side toward their side. فهمنا ولا لا؟ بنسمي هذا condition facial asymmetry. اي سؤال up to now؟ طيب السنسوري نيرف سبلاي فور ذا فيس اللي درست فيكم سكاب او كان مركز معكم سكاب رح تلاقيها سهله. الفيس از سبلاي باي ذا ثري برانشز اوف ذا تراجيومينال نيرف. قلت لك احفظ منطقه الديستربيوشن اوف اوكسال اللي هو ماكسيلري ومانديبولار. ليش لازم تحفظ؟ لانه يا جماعه في كونديشن اسمه تراجيومينال نيورالجيا. تراجيومينال نيورالجيا بيكون بشكل بيشنت من سيرت من بين اكوردنج تو ذا ديستربيوشن اوف سيرتن division of the trigeminal nerve. يعني بيجي بقول لك انا حاسس هون الكهرباء او numbness في هاي المنطقه، بتقول له هون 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 بتعرف انه maxillary branch. يعني trigeminal neuralgia is affecting the maxillary branch. لو كنت ماشي مع distribution بتقول له اه والله هذا المandibular branch is affected. Then this is important for the diagnosis which division of the trigeminal nerve is affected in this condition. اذا again the case is supplied by the three branches of trigeminal nerve قلت لك except area هون overlying the skin, overlying the angle of the mandible وشوية من السيرفس اللي على الكاروتة جلاند is supplied by branch اسمه great auricular nerve. وهو branch من وين؟ cervical plexus. cervical plexus يعني ventral rami of cervical nerves، تمام؟ طيب إلهم أسامي طبعا الـ terminal branches. في بعضهم أخذناهم في السكالب واليوم رح نضيف، ولو سمحت تركز لأنه هاي المادة برضه رح تنعاد في الأوربت فهي وراك وراك. لازم نحفظ the branches of the trigeminal nerve. هذا المنظر شفته في اللاب اللي هو البيز اوف ذا سكال او نوع ما بين دالس انترنا وبول سميناس فينويد بول. It has body in the middle, two lesser wings و two greater wings. لما طلعنا على الجريتر وينز لقينا 3 فورامينا، ثلاث فتحات في الجريتر وينج.
اول واحده كان اسمها هوريمن روتاندا، بعدين هوريمن اوفالي. عشان تحددهم في اللاب اعرف انه اكبر واحده شكلها اوفال ان شيب، ذيس از هوريمن اوفالي، قدامها انتيرير اند مور ميديال هوريمن روتاندا، هوريمن اوفالي، هوريمن سبينوزا. ما تهمنيش سبينوزا بس احفظهم الثري فورامينالاي فيست، روتاندا، اوفالي، سبينوزا. تمام؟ طب هون دين انسايد دين، يعني كيف يعني دين؟ يعني لازم الف الستار عشان اقدر اشوفه. في فيشر، في فيشر يؤدي الى الاوربت، يؤدي الى الاوربت بين الليسر وينج اوف سفينوي اند جريتر وينج اوف سفينوي. This fissure is called superior orbital fissure. كيف راح ينشوا الـ divisions of the trigeminal؟ هون راح تكون الترجمينال جانجليون، هون موجودة. الترجمينال جانجليون هون موجودة، يعني في الموست انتيريور بارت، ذا انتيريور سيرفيس أو تيتراس بارت. راح يطلع منها 3 نيرز، 3 divisions. لوفثالميك راح ينقسم لبرانشز قبل ما يدخل superior orbital fissure. فبالتالي البرانشز اوف لوفثالميك ويل انتر ثرو superior orbital fissure تو انتر ذا اوربت. ايش موجود اندر ذا انتيريور كرينال فوسلا؟ شو في تحت الانتيريور كرينال فوسلا؟ الاوربت بيناتهم النوز. ايش وضعكم في اللاب؟ بدك تحفظ في اللاب ما بظبط. يعني لما اشرح لك هون اقول لك تحت الاوربت، تحت الانتيريور كرينال فوسا موجود اوربت وليزر كافيتيز، انت مش مش راح يعني تستوعب معي. لازم تمسك السكال وتشوف انه تحت الانتيريور كرينال فوسا موجود التو اوربتس والنص موجود الليزر كافيتي. ما راح اقدر اورجيك اياها هون انا. لو سمحتوا ادرس اول باول. اجين في عندك فيشر فوريمن روتاندا فور ذا ماكسيلاريا، فوريمن اوبالي فور ذا مانديبولار نير. صعبين؟ يعني فيشر روتاندا اوبالي تطلع فيها ال 3 ديفيجنز اوف تريجمينال نير. طيب اجين ذيس از تريجمينال، هلا هاي سايد فيو المنظر ورجيتك اياه قبل شوي. ذيس از تريجمينال جانجليون and this is the ophthalmic nerve. It enters the orbit through superior orbital fissure. لاحظ مش هو شخصيا اللي دخل، the branches تبعته. طيب نيجي ل maxillary nerve. maxillary nerve this is foramen rotunda. الفوريمن روتاندا برضه بالعمل انك تحط واير وتشوف ان الفوريمن روتاندا leads to this small fossa اسمها تيرجو فالتاين فوستا، وبعدين this fossa عامل communication مع الاوربت through inferior orbital fissure. وحكيت لك المره الماضيه ان maxillary nerve enter the foramen rotunda, the tergo palatine fossa, it will give many branches, 16 branch. And then it will enter the inferior orbital fissure, ويمشي على the inferior wall of the orbit, راح غير اسمه على كأني ماشي على inferior wall of the orbit. ليش ما اسمي حالي intra-orbital nerve؟ وبعدين هون اخترق الكنال وطلع it emerges في the anterior surface of the face, في المجزلة من foramen اسمه intra-orbital foramen. تمام؟ وبرضه هذا المكزيلاري نيرف وهو في التيربو بلطاير فوستا اعطى برانش، هذا اللي باشر عليه اسمه زيجوماتيك برانش. برضه زيجوماتيك برانش راح يمشي في الاوربت، بعدين ايفينشولي ات ويل جيف تو برانشز اللي راح يطلعوا من زيجوماتيك بون على شكل زيجوماتيكو فيشل او زيجوماتيكو تيمبرال برانش. الثالث اسمه مانديبولار، مانديبولار بيروح بشيء اسمها فوريمن اوفالي، ولو انت في اللاب حطيت الواير راح تشوف انه الفوريمن اوفالي تؤدي الى فوستا اسمها انفرا تيمبرال فوستا. هذا انا في المحاضره ما راح اقدر اجيب. طيب حكيت لك انه الاوفثالميك نيرف ويل ديفايد انتو ديفيجنز، والديفيجنز ويل انتر سوبيريور اوربيتال فيشر تو انتر ذا اوربت. هذول الثري برانشز سهل تحفظهم، ركز معي لو سمحت. ثري برانشز للاوفثالميك نيرف، واحد لفوق يعني له دخل في الفرونتال بون اسمه فرونتال نيرف، واحد جاي ميديال سموه نيزو سيليان. ليش نيزو سيليان؟ ايش في على الميديال سايد اوف ذا اوربت؟ نيزو كافيتي. نيزو سيليان ما نائل يسموه نيزل، نيزل معناتك راح تفهم انه هذا رايح على النوز. نيزو سيليري يعني ماشي على الميديان وول اوف ذا اوربت. وفي واحد رايح لاترالي، مين الجلاند اللي انا قلت لك عنها السلوكين باللاترالي؟ لاكيمال جلاند، فسميناها لاكيمال جلاند، لاكيمال ان ان لاترال. كمان مره، الثاني كلير راح يعطيني 3 برانشز. هذا اللي فوق فرونتال، واحد ميديان اسمه نيزو سيليري، واحد لاترال اسمه لاكيمال. هذول الثلاثه راح يدخلوا السوبيريور اوربيتال فيشر. نحكي عن الفرونتال، الفرونتال واضح شو اعطاني؟ اعطاني هذول التو نيرفز. حكيناهم المرة الماضية سوبرا اوربيتال وفي واحد مور ميديال. هون يا جماعة في هاي المنطقة في ستراكشر اسمه تروكليا. رح يمشي أبوف التروكليا واسمه سوبرا تروكليار نيرف. وبوث ذيس نيرفز قلت لك they supply forehead up to the cervix. اليوم بضيف عليهم معلومة إنه سوبرا تروكليا بيعطي الميديال half of the upper eyelid. والسوبرا اوربيتال اللي جاي لاترال رح يعطي central part of the upper eyelid.
واللاكر اللي جاي لاكر راح يعطي اللاكر بارت اوف ذا ابر اي. صعبة. This branch اسمه lacrimal nerve، شايفينه؟ lacrimal nerve، هذا التاس الداخلي وبروح للاكريمال جلاند، بعد بيغذي اللاكريمال جلاند بيطلع وبيغذي اللاترال بارت اوف ذا ابر ايد. This branch عشان اشوفه لاحظ شلت الاي بول عشان اقدر اشوف هذا البرانش لانه ماشي انا بطلع لاترال فيو، يعني قلنا هذا بارت وبطلع لاترال. In order to view nasociliary nerve لانه ماشي على الميديال وول اوف ذا اوربت لازم اشيل الاي بول. إذا this is the nasociliary nerve وراح يعطيني many branches يهمنا الآخر two branches اللي هم النيزو اللي هم اسمهم انفراتروكيا مش هاي سوبراتروكيا هون موجودة قلت لك التروكيا راح يمشي تحت التروكيا واسمه انفراتروكيا. انتبه ستوب انفراتروكيا هاي التروكيا واحد سوبراتروكيا واحد انفراتروكيا. الانفراتروكيا برضه سبلايز الميديا بارت اوف ذا ابر ايلد برضه. تتذكر distribution of ophthalmic nerve كان يعطي this area والupper eyelid وكان يعطي the dorsum of the nose والtip of the nose. آخر branch هو branch من النيزوسيليري اسمه external nasal nerve. external nasal nerve تمام؟ إذا خدمني الophthalmic nerve كم division؟ أعطاني اثنين أحفاده للtrigeminal أعطاني اثنين supraorbital supratrochlear وinfratrochlear واexternal nasal. Next نحكي عن maxillary nerve. It leaves the middle cranial fossa. مش نكون في الميدل عشان تستوعب احنا وين هون. Middle cranial fossa. Maxillary nerve leaves the middle cranial fossa through foramen rotunda. Foramen rotunda. اول ما يطلع من foramen rotunda راح يلاقي حاله في small triangular area اسمها convolutional fossa. وهي الفوسطة اذا بدي اعمل لها relation للorbit It's located below the apex of the orbit. لاحظ الاوربت شكلها pyramidal shape. البيس تبعتها جاي anteriorly اللي هي الاوربتال مارجن. والابيكس اوف ذا اوربت از لوكيتد posteriorly. Below the apex of the orbit في فصة صغيرة اسمها telecovolatile fossa. هون الماكزيلاري نيرف will divide into many branches. هو والبرانش تبعه ابنه اللي اسمه زيجوماتيك برانش. Both of them will enter the orbit through the inferior orbital fissure. واحد اسمه زيجوماتيك راح ينقسم لزيجوماتيك وفيشل وزيجوماتيك وتمبورال هذول راح يخترقوا الزيجوماتيك بون. وواحد منهم اللي هو ماكسيلاري نيرف شخصيا والكونتينيو از انفرا اوربيتال نيرف لحالك. احكي انفرا اوربيتال نيرف سبلايز وات؟ سبلايز اللور ايليد سبلايز السايد اوف ذا نوز والابر ليب كل هاي المنطقه فور الانفرا اوربيتال برانش اوف ماكسيلاري نيرف. هاي ماكسيلاري وهاي زيجوماتيك برانش اوف ماكسيلاري اللي راح يعطيك تو برانشز كنا شايفين هاي الصوره 100 مره. هلا المانديبولار المانديبولار نيرف ليف ذا ميدل كرانيال فوسا ثرو فورامين اوبالي. اول ما يطلع من الفورامين اوبالي راح يلاقي حاله فوسا تحت التمبورال فوسا اسمها انفرا تمبورال فوسا. اند ذيس فوسا از لوكيتد ديب تو ذا مانديبل. هذا المانديبل قايمين منه مقطع احنا عشان نقدر نشوف الانفرا تمبورال فوسا. هو الانفراتيمبورال فوسا الماديبولار نير ويل جيف ماني برانشز. انا بيهمني كوتينيوس برانشز فور بيفيس. ركز لو سمحت في برانش اخذناه المره الماضيه قلت لك اتس ا برانش فروم ذا ماديبولار نير اند ذن ات اسنس ابورد ان فرونت اوف ذا اوريكل وذن كروسنج ذا زيجوماتيك ارش تو سبلاي اللاترال اريا اوف ذا سكال انتيريور تو ذا اوريكل. تذكرت ولا لا؟ شو اسمه هذا قلنا قريب من الاوريكل؟ اوريكلو تمبورال نير. طيب في كمان برانش هيو رايح يغذي التشيك السكين اوفر لاين التشيك والميوكس ممبرين انسايد. شو اسميه؟ باكالير. باكالير اصلا هاي منطقه المانديبلر عشان هيك قلت لك اول صوره احفظ الديستريبيوشن فور ايتش نير اسمه باكالير. بضل عندي نير المانديبل لسه ما درسناه رح ندرس في المانديبل فتحه هون اسمها منتال فورامين. شو اسمها؟ منتال. ايش قلت لك منتال ايش معناتها؟ تشيك اسمها منتال فورامين. واحد من البرانشز اوف ذا مانديبولا راح يدخل جوا المانديبل ويمشي في كنال وبعدين يعطيني برانش اسمه منتال نير which emerges from the mental foramen to supply the lower lip والاريا اوف ذا تشين هير السكن اوف ذا تشين هير. يعني المانديبولا نير خدمني في كم برانش للفيس؟ ثلاثه اوريكلو تمبورال بكر ومنتال. صعبين؟ هذا المانديبل راح تدرسه جوا المانديبل فيه هون شيء اسمه مانديبولار فورامين وراح يمشي فيها نير اسمه انفيريور انجولار نير.
اللي راح يعطي small nerves for the teeth. وبالآخر راح ينتهي by the this branch اسمه mental nerve which will emerge from the mental foramen of the mouth. راح يعطي the skin of the lower lip and the skin of the chin. يلا مين هذا النير؟ اللي جاي lateral. هذا ميديا وهذا lateral. مين؟ supraorbital branch from ophthalmic nerve. This nerve supra trochlear branch from ophthalmic nerve. علي صوتك. This branch برضو هي هذا supra trochlear. إذا هذا مين؟ infra trochlear branch from ophthalmic nerve. مين حكى مكذبنا؟ ophthalmic nerve. This branch اللي بيعطي dorsum of the nose اتخذ هاي منطقة الophthalmic. This is external nasal branch from ophthalmic nerve. طيب this nerve is طالع من infraorbital foramen. شو اسمه؟ infraorbital nerve. لاحظ راح يعطي هاي المنطقة، راح يعطيك اللور ايلي والسايد اوف ذا نوز والابر ليب. وهو برانش فروم او كونتينيويشن فروم ماكسيلاري نيرف. مين هذا اللي طالع من الزايكوماتيك وول؟ زايكوماتيكو فيشيال برانش فروم ماكسيلاري نيرف. ذيس نيرف اللي بغطي منطقة البكال اريا بكال نيرف برانش فروم هاي لمين تابعة؟ مانديبيولار نيرف. ذيس برانش از mental nerve branch from mandibular nerve. حفظتوهم هلا؟ خلص يعني بترسش الامتحان. طيب هلا بنطلع على هذا البرانش اللي هو اسمه اوريكيلو تيمبورال اتسطاج التيمبورال اريا واتفاسل ان فرونت اوف ذا اوريكيل وهو برانش فروم مين هي منطقة مين؟ المانديبولا. This is the area of the mandibular. لاحظ انه this nerve it emerges from the upper border of parotid gland with it crosses the root of the zygomatic arch. مين الارتري اللي معاه اللي بيعمل كروسنج للزيجوماتيك ارش؟ وي كان فيل بالبلسيشن هير تبين سوبرفيشال. الناس الضعيفه لما تعصب تبين خيال سوبرفيشال تمبورال بول. ايش اسمه؟ سوبرفيشال تمبورال ارش. طلع لنا اخر واحد اللي هو برانش مالوش دخل في الكرانيال نيرف ولوش دخل في الترايجمنال نيرف. ذيس برانش بيعطي لارج اريا من الاوريكل والسكين اوفر لاين دي باروتيد والسكين اوفر لاين دي انجل اوف ذا مانديبل. This is called the great auricular nerve. وهو branch from the cervical plexus. Branch from cervical plexus. أي سؤال up to now? Line data. Arterial blood supply for the chest. It's easy. إحنا أصلاً هون نفضل إذا نجمعنا على common carotid نعتبر internal و external. والإكسترنال راح يعطي معظم structures في الهيد أمام. في الإكسترنال carotid artery يا جماعة. قلت لك it has many branches. آخرته راح ينتهي within هون موجود الباروتيد جلاند. It terminates inside the substance of parotid gland by dividing into two divisions. واحد شايفين deep to the mandible بس اسمه maxillary artery عشان ما تلخبط. هو deep to the mandible لكن it's called maxillary artery. This branch راح يمشي superficial يعني crossing the zygomatic arch اسمه superficial temporal artery. One of the branches inside the neck هو في النك لسه of the external parotid artery راح يعطيني برانش اسمه facial artery. شوف الكورس of facial artery. It winds around the lower margin of the mandible. قدام مصل اسمها masseter muscle راح تدرسها في الجي اي. And then it ascends upward قبل ما ينتهي عند الكوردر of the eye. كمان مرة. It winds around the lower border of the mandible. وهون تكون superficial بنقدر to feel the pulse of facial artery in this area. And then it passes upward medially وبينتهي عند الكورنر of the eye. Median angle of the eye. تمام؟ شو اسمه هذا الارتري؟ facial artery. facial artery راح يعطيك many branches مش مطلوب اسمها. لكن سهلتهم يعني راح يعطيك من lower lip inferior lip. راح يعطيك upper lip superior lip. and so تمام؟ طيب. طب كلنا نطلع على facial artery. it's tortuous. تبهدل؟ عارفين ايش tortuous؟ تعوج. ليش تعوج؟ وماشي superficial يا جماعه، ماشي superficial. طب ليش هو تورش وسط الكورس؟ يعني شكلك فاهم. برافو عليك. يا جماعة this nerve passes superficial. في عندنا في superficial fascia muscles of fascia expression contracting all the time. بنحكي وبنضحك وبنعبر عن صور. فبالتالي لو كان أنت تخيل الـ opposite scenario. لو كان الفيشال artery stretched أو ماشي عادي stretched معناته with the continuous movement of the face it will be stretched راح ينمز يصير فيه laceration. That's why it's tortuous in both. وين انتهى؟ انتهى على الميديان corner of the eye. بنسميه آخر شيء termination تبعه آخر سلايد. انت
ايوه فاشل ارتري. شايفين هذا التيرمينيشن كورد؟ This is called angular artery. ايش اسمه؟ angular artery. بنتهي عند الميديال انجل اوف ذا ماوث بنسمي التيرمينال بارت اوف فاشل ارتري angular artery. اي سؤال؟ يعطيكم العافيه.